السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا نمبردار ملک سجاد صاحب لودھراں صدر اور ملک سہیل صاحب نائب صدر اور ملک فیاض جنرل سیکرٹری، میں انہاں نوں سلوٹ پیش کرینا، کیونکہ ساݙی برادری ہے، اے آل پاکستان لودھراں برادری دے صدر، نائب صدر اور جنرل سیکرٹری بݨن۔ میں انہاں نوں تہہ دل دی گہرائیاں توں سلام پیش کرینا۔ انشاءاللہ اسے طرح ساݙی برادری، لودھراں برادری ترقی کریسی تے ساݙی سپورٹ we نال ہے۔ تے انہاں آکھیا اساں شاکر وقت دے مارے ہیں، کوئی نہ ٻولے ساݙا زور تے نہیں۔ انہاں آکھیا کیݙے کافر دل ہن سڄݨاں دے، ملاقات تے اڄ تک آئے نہیں۔ جتھے حد توں ڈھیر بھروسے ہن، انہاں کیتے قول نبھائے نہیں۔ تے پندھ نظر آ ویندے لنگھدیاں دے، اللہ اوکھے وقت وکھائے نہیں۔ تے خوش ہو کے ہر کوئی چئی رکھدا ہے پھل، جے توڑی چن مرجھائے نہیں۔ بڑی مہربانی لودھراں برادری۔ السلام علیکم دوستو، اگر آپ کو ہماری ویڈیوز اچھی لگیں تو یوٹیوب کے چینل لودھراں ٹی وی کو سبسکرائب ضرور کریں۔